ايزي ناليج چينل جي طرفان سڀني سبسڪرائبر کي السلام عليڪم. اڄ اسان جو جيڪو ٽاپڪ آهي سنڌي جا لفظ ۽ انهن جا ضد. نمبر پهريون لفظ آهي ملڪي ۽ ان جو جيڪو ضد آهي غير ملڪي. نمبر ٻيو آهي آسان، ضد آهي ان جو دشوار. ۽ نمبر ٽيون جيڪو آهي اهو آهي چست، ضد آهي سست. نمبر 4 جيڪو آهي وفادار ۽ ان جو جيڪو ضد آهي نمڪ حرام يا غدار. پنجون جيڪو آهي لفظ مغرب، ضد ٿيندو مشرق. ٻيو آهي لفظ گل، ضد ٿيندو ڪنڊو. هيئن به ٿي سگهي ٿو جتي لفظ گل لکيل آهي اتي ڪنڊو لکيل هجي ته ان جو ضد ٿيندو گل. ٻيو لفظ آهي ابتدا، ضد ٿيندو ان جو انتها. ٻيو آهي آباد، ضد آهي غير آباد. مصيبت، شوٽ ڪارو. لوهه، ڪاٺ. ثواب، گناهه. عاشق، معشوق. غافل، سجاڳ. غافل جو ڇا ٿيندو؟ سجاڳ. چوڏهون نمبر آهي پيار، ضد نفرت. پندرهون آهي سخي، ضد ٿيندو ڪنجوس. غلام، ضد آهي آزاد. سترهون خوش، ضد ٿيندو تنگ. روشن، ڌنڌلو، فاني، غير فاني يا باقي، فنا، ضد آهي بقا، خوشبودار، بدبودار، اصلي، نقلي، ڪمال، زوال، واقف، غير واقف، امن، ضد ٿيندو فساد. اڪثريت، اقليت، مرشد، مريد، چڱو، خراب، تقرير، تحرير، بادشاهه، ضد ٿيندو غلام. بهتر، بدتر، ڪجهه، ڪيترائي، دوستي، دشمني، هاري، زميندار، هاري جو ضد زميندار، نام، گمنام، نظم، نثر، ستٽيهون آهي نيڪ، ضد ٿيندو بد، ايماندار، بي ايمان. مالڪ، نوڪر. فائدو، نقصان. جوان، ڪراڙو. بهادر، ڊڄڻو. فتح، شڪست. علم يا ڄاڻ، انهن جو ضد ٿيندو جهالت. خوبصورت، بدصورت. چوئيتاليهون آهي راضي. ناراض، ڪاوڙيل. ڪمائڻ، ضد ٿيندو خرچ ڪرڻ. گڏ، ڌار. ڪاميابي، ناڪامي. يقين، شڪ. خاص، عام. جسماني، روحاني. جسماني جو جيڪو ضد آ اهو آهي روحاني. واحد، جمع. شريف، ذليل. غلامي، آزادي. امن، جنگ. چالاڪ، بيوقوف. چالاڪ جو ضد بيوقوف. شاونجاهون نمبر آهي اندريون ٻاهريون. مڙس، زال. وڏو، ننڍو. شادي، غمي. سيارو، اونهارو. سوال، جواب. سوال لفظ آهي ۽ جيڪو آهي ضد جواب. اگر جواب لفظ هجي ها ته ضد سوال ٿئي ها. انسان، حيوان. انسان جو ضد حيوان. زمين، آسمان. بي غرض، خود غرض. پاڪ ناپاڪ، زباني تحريري، هڪ جهڙو مختلف، سزا جزا، رحمدل بي رحم، آهستي تيز، حق باطل، ثنا توهين، جنت جهنم، آقا ٻانهو. با ادب بي ادب، با ادب جو ضد بي ادب. باهه پاڻي، باهه جو ضد پاڻي. اسلام ڪفر، صبح شام، حاصل ڪرڻ وڃائڻ. 80 نمبر آهي شروعات ختم. 81 نمبر آهي سٺو برو يا خراب، قبول ڪرڻ رد ڪرڻ. 83 نمبر آهي ڏيکارڻ لڪائڻ، برآمد ڪرڻ درآمد ڪرڻ. شامل خارج، خشڪ آلو. اڪبر اصغر، امانت خيانت. اقرار انڪار، انصاف ظلم. اهليت نااهليت، مشهور بدنام، حاضر غائب، رحمت زحمت. امير غريب، عورت مرد. حقيقت ڪوڙ، سچ ڪوڙ. نيڪي بدي، کٽڻ هارائڻ. ڀاء ڀيڻ. هي ها 100 لفظ ۽ انهن جا 100 ضد. اميد آهي ته اڄوڪو ويڊيو توهان کي پسند آيو هوندو ۽ جيڪي پهريون دفعو منهنجو ويڊيو چينل ڏسي رهيا آهن اهي سبسڪرائب ڪن تاڪي نيڪسٽ ويڊيو انهن تائين آساني سان پهچي سگهي. Thank you so much.